پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوں بلوچستان ءِ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ زرداری ہاؤس ءَ گند ءُ نند کتگ ءُ صوبہ ءِ امن ءُ ایمنی ءِ ہوار تیوگیں جاورانی بابت ءَ ہیال ءُ لیکہ ہم درشان کتگ۔ سروزیر میر سرفراز بگٹی بلوچستان ءِ جان سلامتی، وانگ ءُ زانگ ءُ ایدگہ پڑاں ہوار پبلک سیکٹر ڈویلپمنٹ پروگرام ءِ ردا عوامی گہبودی ءِ واستہ صوبائی سرکار ءِ ترجیحات ءَ چہ سرپد کتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءِ راجدپتر ءَ اولی بر بے نظیر بھٹو اسکالرشپ پروگرام بنا کنگ بوتگ، چوشکہ دل ءِ نادراہی ءِ واستہ اولی جتائیں طرز ءِ نادراہ جاہے جوڑ کنگ بوتگ۔ پاکستان ایئر فورس اتھارٹی ءِ اداروکی ڈائریکٹر جنرل ایئر وائس مارشل ذیشان سعید ءَ گوشتگ کہ نوکیں گوادر انٹرنیشنل ایئرپورٹ اے ماہ ءِ گڈسرا آپریشنل بیت۔ ایئر وائس مارشل ءَ ایئرپورٹ ءِ آپریشنل تیاریانی چار ءُ ٹپاس کتگ ءُ اسٹیک ہولڈرز ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ 246 ملین ڈالر ءِ لاگت ءَ چہ جوڑ بوتگیں ایئرپورٹ ءَ میان استمانی معیار ءِ آسراتی ہواریں ءُ اے چین پاکستان اقتصادی راہداری سی پیک ءِ ہاسیں منصوبہ اِنت۔ بلوچستان اسمبلی ءِ نشست سی بی 45 کوئٹہ ءِ 15 پولنگ اسٹیشن ءَ دوبر گچین کاری 19 دسمبر ءَ بیت۔ 2024 لس گچین کاری ءَ اے سیٹ ءَ پیپلز پارٹی امیدوار علی مدد جتک سوبمند گوشگ بوتگ۔ الیکشن ٹریبیونل ءَ 15 پولنگ اسٹیشنزاں گوچیلی ءِ سبب ءَ علی مدد جتک نااہل قرار داتگ۔ ٹریبیونل ءَ 15 پولنگ اسٹیشن ءَ دوبر گچین کاری ءِ فرمان داتگ۔ سرکار ءَ ریاستی ادارہانی ہلاپ سوشل میڈیا ءِ ہتک آمیز ءُ اشتعال انگیز بیان دئیوکانی ہلاپ ترندیں کاروائی بندات کتگ۔ بنشون ءِ ردا ریاست ءِ ہلاپ جعلی پروپیگنڈا کنوکانی ہلاپ کاروائی برجاہیں۔ اے نیام ءَ 12 ملزمانانی نشاندہی کنگ بوتگ، آہانی ہلاپ ایف I R ہم درج کنگ بیتگ۔ سیریس کرائم انویسٹیگیشن ونگ ءِ ردا 2 دسمبر ءَ نوحصار ءِ کوہی دمگا 18 سالی بچک امان اللہ ءِ جون رستگ، آ کہ دو سنگتانی ہمراہ سعید احمد ءُ گل شیر ءَ گوں پکنک ءَ شتگ۔ نوحصار پولیس ءَ مقدمہ درج کتگ، سیریس کرائم انویسٹیگیشن ءِ حوالہ کتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں ترندیں گواتانی کشگ ءِ گمان ایں۔ 7 ءَ بگر 9 دسمبر ءَ ترندیں گوات بیت ایں۔ بازیں دمگاں درجہ حرارت -3 بگر داں -5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ میان استمانی برادری ءِ نیمگ ءَ چہ اسرائیل ءِ ترندیں احتساب نہ بوگ ءِ سرا شدید تشویش درشان کتگ۔ آئی ءَ اے گپ فلسطینی سفیر ءَ چہ گند ءُ نند ءِ نیام ءَ کتگ ءُ گوشتگ کہ غزہ ءَ زوت ءُ غیر مشروط جنگ بندی کنگ بہ بیت۔ مزن وزیر ءَ گیش گوشتگ کہ فلسطینی مہلوک ءَ آڑوکی ءَ ابید کمک کنگ لوٹیت۔ بنو ءِ مدرسہ علماء ءِ نیمگ ءَ چہ پاک فوج ءِ کمک ءَ چہ گرینڈ امن جرگہ برجم دارگ بیتگ۔ میجر جنرل ذوالفقار علی بھٹی، جنرل آفیسر کمانڈنگ کوہاٹ ءَ جرگہ ءِ مہمان دار بوتگ۔ اے موہ ءَ شرکا ءَ متفقہ وڑ ءَ فتنہ الخوارج، شرپسند عناصر ءِ گرودار ءِ واستہ حکام ءَ گوں سرجم ءَ کمک کنگ ءِ سدکی داتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ نوکیں ریکارڈ جوڑ کنگ ءِ رد برجاہیں۔ حساس بازار ءَ 100 انڈیکس ءَ 1161 پوائنٹس ءِ گیشی ءَ گوں 1,09,400 ءَ سر بوتگ۔ انوگیں بیپار ءِ نیام ءَ انڈیکس ءِ نوکیں برزتریں سطح 1,09,478 ءَ سر بیتگ، چوشکہ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈسرا انڈیکس ءَ 1,08,238 پوائنٹس ءَ بند بیتگ۔ شہر ءِ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ اتلا صاف ءُ شپ ءَ موسم خنک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 16.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، چوشکہ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 13 بگر 15 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان اِنت۔